ما باز منتوار ایں وتی صحافی برادرانی کہ مرچی مئے پریس کانفرنس ایں آل پارٹیز ءِ، مئے آل پارٹیز ءِ پریس کانفرنس ءِ مقصد کہ گوستگیں روچا ڈنک ءَ کہ واقعہ بیتا کہ یک جنیں آدمی شہید کنگ بیتا، آل پارٹیز سک ای مذمت ءَ کنیں واقعہ ءِ، اے ویل ءِ، اور اے جنیں آدم ءَ کہ شہید کنگ بیتگ، اللہ تعالیٰ اے درجاتاں بلند بکنت۔ دومی مئے لہتے مطالبات آں گوں سرکار ءَ، موجودہ حکومت ءَ، گوں ریاست ءَ کہ چیزے گپاں شمئے دیما۔ اول شے کہ اے کہ واقعہ بیتا، اے واقعہ پیسریگیں کہ واقعہ متواتر پنچ شش ماہ کہ بیگ آیاں، اے ہمانی یک استیں یک کڑی یے کہ گوستگیں روچا ڈنک ءَ بیتگ۔ اے ہما کڑی ایں کہ ادا اے تربت شہر توکا ما گندگا ایں کہ چیزے وقتا بلکیں سالے ڈیڑھ سالیں کہ لہتے سیاہ کانچیں گاڑی والا کہ ترگا آں، کارڈ ہولڈر کہ گوشگ بیگا آں، کارڈ کہ گون آں، سرکار ءِ تپنگانی بڈا ایں۔ آ کستیں ہچ بلوچی روایتاں کستیں نچاران پامال کنگا انت، لوگ پہ لوگا دزی بیگا انت۔ و پنچ شش ماہ پیسرا بیتا و گوستگیں روچا ادا ڈنکا ہم بیتا۔ اول شے کہ غیر سرکاری ایک مردم ہستاں، آہاں مسلح کنگے ضرورت چی اور آہاں تپنگ پرچا بڈا ایں؟ آیا پولیس اور ادا لیویز انچو ناکام ایں، ادا ریاست ءِ ایدگہ اہلکار انچو ناکام ایں کہ عام مردماں کستیں تپنگ بڈا بدے و کستیں کار بگر؟ و دومی مئے ایک مطالبہ ہمشیں کہ اے بلیک، سیاہ شیشگ گاڑی ہستاں، بعد ایشانی مکمل خاتمہ کنگ بیت اور تربت سٹی ءِ توکا ہچ سیاہ کانچیں گاڑی کستیں ادا تر و تاب مکنت۔ اور دگہ کہ مئے ریاستی آلریڈی پیسرا کہ ہست انت، اے ریاست توکا دگہ کستیں ریاستی جوڑ کنگ تربت سٹی ءِ توکا خاص کر کہ مردم کو تپنگ بدے و کستیں برو لوگاں دزی بکنائیں، ایشی ضرورت پرچا کستیں مئے ریاست ءَ ہست انت۔ دگہ یک ایشیں کہ کیچ ءَ، تربت ءَ خاص کر اے سلاہ ءِ نمائش کہ روچ روچ بیگاہ مہلوک ءِ سرا ہم بڈا آں، ترگا آں، آخر ایشی ضرورت چی انت؟ ما مطالبہ کنیں کہ ادا سلاہ ءِ سرا کستیں تپنگ ءِ و بارود سرا کستیں پابندی بہ بیت و کستیں عام مردم ءَ بغیر چہ سرکار ءِ کستیں ملازم ءَ عام مردم تپنگ بڈا کت و مکن۔ دومی کہ ڈنکا کہ واقعات بیتا گوستگیں روچا، ما یہ باقاعدہ کستیں مذمت کنیں اور ما ہمیں مطالبہ کنیں آل پارٹیز کہ جنین آدم کہ شہید کنگ بیتا، بزاں سرکاری طور ہم ایشی شہید کستیں ڈکلیئر کنگ بیت اور ہما گونڈو کہ زخمی ہیں کہ زیر علاج ہیں، آئی ہم سرکاری خرچ درچہ کستیں سرکار یہ علاج بکنت۔ دگہ کہ ایشی کہ گوستگیں روچا کہ ہمے مردم کہ گرگ بیتگاں، دو مردم یا سئے مردم گرگ بیتا، بلے اصل مردم کہ آنی سرگناہ ایں، آ مئے زانگ ہمشیں، آئی سرکار ہم زان، عام پبلک ہم زانتی، آئی نام سوشل میڈیا بار بار آئیگا ایں۔ اصل مردم کہ گرفتار نہ بیتا، مئے مطالبہ ایں کہ اصل مردم بایدیں گرفتار کنگ بیت۔ اگاں اصل مردم گرفتار کنگ نہ بیت تو اے سلسلہ کستیں بند کنگ نہ بیتاں۔ آل پارٹیز مجبور ایں کہ کستیں اے دیمتر لائحہ عمل ءَ مزید یا شدت ءِ گوما کستیں دگہ احتجاج بکنت تو شٹر ڈاؤن و پہیہ جام ءِ نیمگ ءَ ہم بروتیں۔ منتوار جان۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔